الہی بہرمت ہے رفا جا حاجی دوست محمد کی بلا کندھاری کی برکت سارے علاقے دے رحم آمین صلی اللہ تعالی علی خیر خلق و نور عاشی محمد و آلہ و صحابہ اجمعین
وجاهدوا في الله حق جهاده هو اجتباكم وما جعل عليكم في الدين من حرج ملة أبيكم إبراهيم هو سماكم المسلمين من قبل وفي هذا ليكون الرسول شهيدا عليكم وتكونوا شهداء على الناس فأقيموا الصلاة وآتوا الزكاة واعتصموا بالله هو مولاكم فنعم المولى ونعم النصير أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم پھر سب کا مذہب ٹھیک ہے ان کو کا پشتو اردو اردو ٹھیک ہے اردو ٹھیک ہے سر اپ کے ساتھ ہی کر پشتو بہرحال مرتضیٰ پشتو ہر زبان دے وچ انشاءاللہ جے کوئی جے سمجھ آسی پشتو سر کے لوگ زیادہ ٹھیک سر کے لوگ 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 اج اس سارا ایتھے اکٹھے تھیون دا جڑا مقصد ہے وہ 22 سال ایک پرانی دشمنی کو ختم کرنے واسطے اج سارے اتھے اکٹھے تھے ہیں دشمنی دی بنیاد ہر جا دے اتے زن زر زمین ہوندی ہے تے زمین دے اتے جڑے دو بندے لڑ دیں تا اور زمین ہوندے اتے کھل دیئے کہ ہی کہا دے اے میڈی ہے بیا دے میڈی ہے ہی کہا دے اے خسرے میڈن اے کنالا میڈن تو وہ زمین دی آواز اگر سا کو سنی جائے تو وہ آدھی ہے کہ لیکن پتہ نہیں یہ دو گز دی جا مائی کو دیسن چاہیے